سلام سلام تخاتاتلتي أما العالم تركبوا مباركس لو معلتهم بحدش فيديو مسيكم الله كساب موداتها نزا فيديو خطكاتاتلو حدش تزغونكم سابسكرايب كتقبروا إلا بوكم مباركس زا فيديو ناب كل سب كتبصح لايك قبروا نابتانا إلو معلت مدبيك وصدكم كونتاتنا يقبصي بفلايك أب قبصي تقمطوا ويكا كونتات ناي قبص خطفلطو نتدليو أحواتكم زرلو كتمعدوهم كتمخروهم زدليو باركس نعوم زملكتي حيزلكم ماتيو زرلوخو خصام موداتات خاتاتلو مدبيك وصدكم أبز حالفت ربع بأسي أمونغو إرتران قبص أيان أبقواني فلو الزدما نابز خفاس عبيني خيتكم زرل حبيركم نيري صبوق قبر ملس دما أفتو كومنتير نيري حدا ግን ንምንታይ ኤርትራውያን ኢልካ ትዛረብ ነርካ ዝበልኩም ንድማ ንዓኹም መልስ ሓደ ነገር ክበኩም እቲ ባእሲ ኣብ ሞንጎ ኤርትራውያን ግብፃውያን እዩ ነይሩ ስለዚ ኤርትራውያን ግብፃውያን ኢለ ጥራያ ክዛረብ ዝኽእል ተጋሩ ዘይበልኩ ወይ ካልኦት ዓደታት ዘይጠቀስኩ እቲ ባእሲ ኣብ ሞንጎ ኤርትራውያን ግብፃውያን እዩ ነይሩ እቲ መልእኽቲ ብሓፈሻ ክንሰምዖ ግን ኣገዳሲ ስለዝኾነ ሕጂ እውን እዚያ ቪድዮ ተኸታተልዎ مباركس أبزا سومنون كم تزحلفه سومنات قصيل قنيو اتباسن اتي كترانن كم تازلوا ايو قصيل نيرو بوغن إرتراويان بوغن قبصاويان مالتيو ازي دما قدعات صعبين كمصه ايترفينيو كم تزبركم صعبين ون وريدي هم باركس تمالوون كابتن كوميته ناتنا نابتوم قبصاويان بمخات مسوم كزاراربو مسكودو اتوم قبصاويان اتزررب مسجمره مالتيو امباركس زي تصبيوه اتوم قبصاويان نتوم ارتراويان حيزم صنحومم ጭፍተታት مالتيو قند ما باس كون زخيل تستبحله بزعبا نايت باسي قند زجمرو لزيكونس قدم نايت باس زجمره كال غداي كم زنبرون قبصاويان زردونا مالتيو سلازم باركز استفال عليه نطبطات تقيسيو تودي زلو خايو حقي بتعم حقي انا تسمعنا نتا فويس مسمعكوا حق زرب حاش ايوا سخلا ايغدل الله اكو غديل الله خبل خيلي مالتي مهنياتو اب غبص زلنا كما يالنا صبو غير انا بعليون اب غبص سلازلخو صبو غير يفولط كميك نخيد علنا كما يالنا مالتي كلنا هم نفولطو امباركس دق انستيو سخيرن اب غدانا ناتباسا بفيديو استسنح يزوم صنحهم زحفري رايو بقدامي اب كومنت نمتاي دق انستيو تزارف نمتاي دق انستيو خمز تبلون نيركم تحق انستيو حواتي حقي تسلوا فلايتن دق انستيو حقي تسلوا بعيني يزرع اخوي انا الزارب زلخ بعينهم زرعيو يزارب زلخ مباركس قصيلو ابسلم ابسانسيرات كاميراتات بزح يزلو حواتنا قربا نقح نبل ابستفلالي غدانا كاميرا كتتحقق كتسعام ابسانسيرات ابسلم قرب نقح بلو ابي كم زلنا ون نفلط كال دق انستيو مصدق تبعتي خوفيلكن مستساتيا ابارات دق انستيو سرحاني لكم يا حتيتي يعني حق دي حصوت الرقاقيص ابارات زسرح دق انستيو لو ايرتراويان دفو انا ناي كالوت هاغرات كزارب ايدلنا بزعبات ناي تباس سلستلت على مالتي ايرتراويان الله دق انستيو ابارات سرح منالبات اب كالوت هاغرات زلخو من زي فيديو سمعوا الله نورمال اندي خطبلو تخوليهم اب قبص خمزلنا خطرسونا يبلكم نخم اذا عدي شريعه ناتو حق لو بتناتو حق دماين حنكاي زغبانا كومون حلاف ساعات اتزخفي كوينو زولو ابز حجي حلاف ساعات ابز عدي ليتن قطرن كل حدا جن حلاف ساعات زبحال ነገር ሆናሉ ድሕር ሰዓት 12 ድሕር ሰዓት ሓደ ንኒው ዘሎ حلاف ساعات እዩ نحنا إرتراويان جن حلاف ساعتين أب قدنا نركب ندا شهتات كساب ساعة 4:9 بقدمة مالي أنا سرح نوافركو حدا إرتراون سوداناون تبعيسهم نتا إرتراوي كبلوكم أي كيلين خمسي بتعمي
ናይ መወዳእታ ተሃራሪሙ ኢዱ ዳርጋ ተሰባቢሩ እንታይ ሞ ወላ እንዳ ፖሊስ ከይዶም እዮም ወላ እቲ ዝግባእ መቕፃዕቲ ይውሰድ እቲ ወይ ፅኢት የብሉን ተሰባቢሩ ዋጋ ከም ዘይብሉ ኮይኑ ይትወዲ እንታይ ምጾ ኣበይ ሓድቢሩ ሰብዚ ሰኺሮም እዮም ነይሮም ኣነ በኣካል ሪአዮም እየ ስለዚ እምበኣርከስ ኣብ ከምዚታት ደረጃ ኸለና ንግብፃውያን ክነማርር ፅቡቅ ኣይኮነን ከም ተሓውና ዝብሎ እታ ቮይስ ኣብ መወዳእታ ክሰደልኩም እየ ተኸታተሉ ኣይኹም ኣብ እንዳ ፖሊስ ምስ ከዱ እቲ ወዲ ካብቲ ዝብሎ ማትዩ ካብቶም ኮሚቴ ኣብ እንዳ ፖሊስ ምስ ከዱ ክኸሱ ማለት እዮም እቶም ፖሊስ ዝበሎም ሓንቲ ዘረባ ተሓቂ ድማ ንሳ ንሕና ሕላፍ ሰዓት ካብ ሰዓት 12 ንኒውሲ ኣብ ጎዳና ክንጸንሕ መንግስቲ ኣየፍቅደልናን እዩ እቲ ሕጊ ሲ ኣየፍቅደልናን እዩ ንሕና ግን ደቂ ኣንስትዮ ወላ ደቂ ተባዕትዮ ፍርቂ ለይቲ ኢና ንኸይድ ካብኡ ንኒው ኢና ጎዳና ንኸይድ ማለት እዩ ስለዚ እዚኣ ጉዳይ እዚኣ ክንጥንቀቕ ክንክእል ኣለና ከመይ ጌርና ዘድልየና ነገራት ብእዋኑ ክንወስዶ ዘድልየና ነገራት ብእዋኑ ክንፍጽሞ ብዘይካቶም ናይ ስራሕ ማለት እዩ ናይ ስራሕ እንጀራ እዩ ሕጂ ትጸገም ኮይኑ ዘሎ ናይቲ ካልእ እዩ ሕጂ ድማ ኣነ ደጊመ ክዛረባ ዝደሊ ነተን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ማለት እዩ ሳዕቤን ትኾና ዘለኽን ንስኽን ይኽን ሓንቲ ጓል ኣንስተይቲ ብዘይ ጉልባብ ከይትወፅእ ካብ ገዛ ብዘይ ጉልባብ ከይትወፅእ ዕባያ ጌርክን ድማ ውፃ ምናልባት ደቂ ኣንስትዮ ናትና ዕባያ ጌርክን ውፃ እንተዳኢልካየን ክፀርፋኒ ይኽእላ እየን ንዓይ ብፍላይ ፀልኣነ እየን ምኽንያቱ ደቂ ኣንስትዮ ናትና ክትዛረበን ክትምዕደን እቲ ዝፀልኦ ነገር ንስ እዩ እቲ ሓቂ ድማ ንስ እዩ ቁርብ ከተስተውዕላ ኣብ ዝሓለፈ ቪድዮታተይ ይዛረበኩም እየ ኣነ እቲ ግፋእ ብሰንኪ ምንታይ እዩ እቲ መልሲ እኮ ፍሉጥ እዩ ኣነ እውን ክዛረበሉ ይደለነ እቲ ሳዕቤን ንስኽን ይኽን ካልእ ነገር ኣይትጸበዩ ካልእ ነገር ዘይተመለሰ ኣሎ ንምንታይን ደቂ ኣንስትዮ ጥራይ ዝግፋፋ ኢልኩም ኣይትዛረቡ ምኽንያቱ ካብተን ደቂ ኣንስትዮ ኣብ ቤት ማእሰርቲ ተገፊፈን ካብተን ዝኸዳ ቶም ፖሊስ ይምርምርዎም እኮ ቶም ፖሊስ ከ ካበይ ይረኽቡ እንተን ኣዋል ኢልኩም ትፈልጡ ዶ እንታይ ክገብሩ ይጸንሕዎም ስለዚ ኣነ ብዛዕባ ናይ ግብፂ መንግስቲ ዘይኮነስ ወይ ብዛዕባ ናይ ህዝቢ ናይ ግብፂ ዘይኮነስ ንሕና እንታይ ኢና ንገብር ዘለና ኣነ ትዘውክየኒ እተን ሓደ ካብ ስራሕ ክመጻ ከለዋ ብገለ ምኽንያት ወፅአን ዝግፋፋየን ሓደ ነገር ከተሓሳስበኩም ዝደሊ ድማ ሕጂ ኣውድ ኣመሰለ ዝኾነ ብፍላይ ኣብ እንዳ መሻጢት ከይትርከባ ተጠንቀቓ ኣውድ ኣመት ኢልኩም ኣብ እንዳ መሻጢት ዝተፈላለየ ትርከባ ኣብዚ ከባቢ ገዛውታ ያላን ሓንቲ እንዳ መሻጢት ብውሕዱ ኣብ ሰሙን ክልተ ግዜ ሓደ ግዜ ግድን እዮም ዝግፈፉ እተን ደቂ ኣንስትዮ እንታይ ክገብር ይመፃ ኣነ ግርቢ ዝብለኒ ስለዚ ሲ እተን ደቂ ኣንስትዮ ኣይሰምዓንን ክሰምዓ እውን ኣይኮናን ስለዚ ድማ ሓንቲ ከተስምዕን ትኽእል እታ ግፋእ ጥራያ እቶም ፖሊስ ዝገብራ ዘለዉ እታ ከተስምዖም ትኽእል እያ ስለዚ ድማ ልስዕ ንዓ እውን ኣይሰምዕዋን ዘለዉ ስለዚ ኣነ ጎዳና ኣይትውፃ ኣይኮንኩን ዝብለኩም ዘለኹ ኣብ ሕማቕ ቦታ ከይትርከባ ብፍላይ እንዳ መሻጢት ግደፎ እቲ ናይ ባርክ ዛረበኩም ኣይክልና እቶም እንዳ ባር ትሰርሓ ባርክን ስርሓ ፀገም ዘሎ ኣይኮነን ምኽንያቱ ኣብኣ ክትረኽቡ ኢኹም ስለዚ ሕዋተይ ሕጂ እውን እቲ ባእሲ ኣብ መንጎ ግብፃውያን ኤርትራውያን እቶም ኮሚቴ ምስቶም ሰባት ምስ ከዱ ኣብቲ ዝተዘራረቡሉ ማለት እዩ ሕማቕ ነገር ሓሲቦም ከም ዝነበሩ እዮም ነጊሮም ኣስተውዕል ኣብዚኦም ንሕና እንተዘይትመፁና ነይርኩም ንስኹም ዝተፈላለየ ነገራት ሒዝና ኢና ነርና ብፍላይ በዚ ሻርዕ 8-10 ከባቢኡ ዘሎ ኩሉ ትካላትን ኣው ዘሎ ኩሉ ኤርትራውን ድማ እንታይ ሓደጋ ክወጥቁ ሓሲቦም ነይሮም ዓዶም እዩ ድላዮም ክገብሩና ክብል እዮም መን ምሳፍቀዶም ክትብል ኣይኮንካን መን ምሳፍቀደካ ኢኻ ንስኻ ከምኡ ትገብር ስለዚ ኣነ ነቶም ኤርትራውያን ኣይትባእሲ ኮንኩን ዝብል ዘለኹ ኣብዚ ሕጂ እውን ክትሕዙኒ ርእሲ ምክልኻል ንግበር
رئيس مكلخال نكبر كمتي كوميونيتي حجي تفطير زلو دما كلنا حدا ايد نخون اتوم سبتكالات دما اتوم كباب زلوهم كلهم انتاي كونتاكت تغبروا شجر كمص خلو يدواول كلنا ندواول سلازي قلنا خنكب نخلينا اب حدا غوصو كوتقو خلو كلنا كنمصو نكل علينا كنتحنا نكل علينا سوق اينبل أنا زبل زلخو اتحلاف ساعتن اتحما أكايدا نقرمو مبر أنا ونسوق إلا نتهارم بيلي اللهون نتهارم بيلي اللهون صاباتينا رئيس مكالغال قدنينا هنقبر زلنا جن اترئيس مكالغال قدم مقبارنا مجمرتا غزار اسنا حدا سب غزار اسو كتنقاق خلالو أكايدو دق تبعاتيو كاميشات خديمكم أفلبهم كفيتكم ما تخدو أبز تسوقيركم كند قلبت أنطلقيركم تخدو إزي أي فتوانم بفلايتم عبيت خوريو خلهم حما يوم ززاربو مس قرابت نتالوهم قبص أهن يعللو كتفولطو تمستير كتفولطو مس حدا قبص أو بعل دكوان تالو قلن تالو يعللو مسهم سلازي نسوم أبقى زوم حما بزعبانا سلازي عللو اتم دقهم نعنا انتايم كريونا استوعلو من كحيد اللي سدت كم زلنا دم اي ترسع عد خالقنا زلنا سلازي اب ايرترا مسيوس كم زين حنا نغبرو زلنا انت زغبرونا سقدم بالنا ابيم كم زي كونسي بزي كون نغرات كوينا نحنا بهيوت نحلف قال نقبر زلنا سلازي قبصاويان صيرومنا كم زلو فلطو قبصاويان صبوق عدل هيبومنا كم زلو فلطو كم زناتنا عدر زي رخوبو كم زلو تفلطو أبغزانا دقيسنا بسلام نأتو بسلام نوصع لنا نزي سلام زي كينس انسي سلام نفكر سلام نبر سلازي امباركس اتندق نسيو دقيمة حجونا يقد فوكمنا كاند شجر نسخن يخن ازيا فيديو ابكالوت هاقرات سمعون انتا دالهم حوات كن دق نسيو اب قبس انتا له مخروون معدون حادة سب هوتو ابزيا قدنا انتا دا حالفو تحتتي دق نسيين دق تبعتي اوتما اب قدنا مسقوال انستيتي اي تسعى عمو اي تتحققفو سلام كتبلا زلغا كم نورمال سب كوينكا سلام بلا بيتكا كم زين حنا نغبر بناي فقر كوي السلام تانا خمانسي قرب ابز عدي اي كيد اي تتحققف دحراي كم زي فيت كوينكا او يلكا مسقوال اي علل نتا اتاتم ودات اي علل نوري دايتروم تم قبص مجمرتا تم قبص ان رايومو كم امد ما كون نسخم سلازي تندق انسيو دما اتاكدادنا خنسي الرما بلو سلازي حداغا نابخم يزودق زلو اي تستوعلونهم زلهم تم اودات شجر تمصيوم ككلاخلو يخوليو تندق انسيو شجر انت داوري دكن كتبخيات رايخن كال حنتي يكونن كتبخيات رايخن نحنا دما كون غوت راينا مانات حنت خنغبر راين خدنا كابانا اوفركيت كن يخندق نسي زلخن سلازم باركس بفلاي اتن حاده ابيت معسرت زلوا نحليلنا نحليل اوارح غيرني اتن كاب سرح كمصح الله كاب هندبت زتحازون الله سلاز انا كل خنا يكون كذب زلوا كاب ميت غال انستيتي اتن سلسته طرح ما زغبرايه نتن ميت زلكمون زلوا استوعل انا كلكم يبلكم يالله تندق نسي حواتي صبو اكادادنا اورم اكايدا غير كنت خدن اللهم سومالاويان سي كوم غيروم سومالاويان من يدفرم سومالاويان استوعل سومالاويان دق نسي سومالاويان رايون دق تبعتي سومالاويان رايو قنو خابن دق نسي ناتنا
قلباب غير كيد انت دايلكايا حمبرتا خفيتا تخيد حمبرت تخدين كخيد انت الكايا قلباب قلعات تخيد ሶማላውያን انت شايفين እንዝኸዳ تشافين كن كده يبلا يلخونه نورمال كدان ግን محترم ዝኾነ كدان تخدين كن كده بقى ስለዚህ ድማ ንሕና ከምቶም ሶማላውያን ከኽብሩና ኽእል እዮም ንሶማላውያን ግብፃውያን ኣይፈርሕዎምን የኽብሮም እዮም በቃ ፍኒት ተወዲያ ኣላ እታ ጉዳይ ስለዚ እምበኣርከስ እታ ቮይስ ሕጂ ኣብ መወዳእታ ክሰደልኩም እየ ሓደሽቲ ዝኾንኩም ኣብዛ ቻነል ሰብስክራይብ ግበሩ ኣሕዋት እዛ ቻነል ምእንቲ ንኽትዓቢ ካልእ ዓበይቲ ነገራት እውን ኣብዛ ዓዲ መደባት ክሰርዓላ ተስፋ ገብር ኣብ ዝቐረባ ግዜ ላይክ ድማ ግበሩ حسابكم دم أب كومنت هابو نعيلكم زي كونكو كالو سبا سلزنبوبو كومنت هابو مو اتسابا دم هابت كومنتي كان بوبو يخوليم تا فويس أب مودا تحجو صدلكم يه أنا زارب زولوخ كل نجرجن كاب حالي استطلع عليو حان تخدقبر انت زيك إلك حساب طريقة خطيب تدخل كم زاناتي مخنياتو ازيوم كومينيتي أبندا بوليس كيدم كخوص أبز خودولو فتح زبال أيرخوبون حدا قالنا نفسهم ذاتو ودي قوم نيري سلازي تخنا بلا نخر كما خرجكم تراي زخيل مباركس مسجبسي منجستي مسجبسي حزبي زخون الشجر يبلنان يخبرنا كنا خبرات راي كنكيل على كابانا كبرت راي زدالي حنت خابانا زدالي نجار يلن أبقى زال بحدش فيديو خصابنا الراغب سلام مساكم يخون كاب أبالات كوميتي مالتي جاءنا خزارة بلو دليل زلخو بزعبا ناي شارع زريبا زقاتمن عفشاوي كونتات ناي إرتراويانن مالتي الجين زارة بلو قدامي بزعبا قداي شارع زريبا تمالي 4 أبالات كوميتي كدنا مستم شماقليتات بهالو نايتي ترنفتي نايتي جزاوتي بوسات مالت رخبنا الزراري بنايوم مالتيو التخونتات بأرقي تراي دواز عنا خوينو سلدز أنا حنا بأرقي نخن ودي مسؤوم تجددنا بأرقي ودينا لنا مالتيو مغنياتو نقبلنت نبل نبسخا حقي خيلة بسكا مالتيو سب حقي خلب سلكا مالت كبيديو كمان قدف عدي بعداويان مسيكا عدي ندماتكا مسيكا يكوننسي عدخا كمان كبيديو حقي خيلة بسكا نسب حقي ختلبس زيوم كأني تمالي زرأيونا فيديوتات مالتيو ناتكم نايتنان ناي إرتراويان مالتيو أوالد دك نستيو سلسته أبسرقيا زبعسا ننحد عدن زناجان زناس آناتان مالتيو بفيديو استسنيه صغيرا من داتا بعسا الصوم دمصوم من دا قبرو زقدحوه نايكد مخنديد نبره أب أفدقيتات عماراتات كوفيلكا أودات أوالد كوينكا أب هايدن دتات غيركا أرقي مستاي زقدحوه مالتيو ከምኡ ዘይ ክዝረበሉ ኣሕፋሪ ዝኾነ ተግባራት ኣብ ስልማትን ኣብ ሳንሴራትን ማለት እዩ ብቪድዮ ዝተቀደሐ ማለት እዩ ኣርዮም ብዙሕ ዘድልን ዘይድልን ትግርኛታት ኣስሚዖምናን ዘንጢሎምናን ማለት እዩ እዚ ካብ ኮነ ከዓ ኢሎምና በዚ ኣዳሊናያ ዘለና በንዚንን ሳሩኽ ተፃውመፀ እዚ ናይ መርዖቲ ንትኩሶ ንሕናን ኣዳልዮሞ ብዝነበሩ ማለት እዩ ንሕና ንሎም ምሸት ነዚ ብምሉእ ኣብ ሻርዕ ዘሪባ ዘሎ ኤርትራዊ ትካላቱ ይኹን ኤርትራዊ ይኹን ክንንድዶም ወሲና ነርና ኢሎምና ማለት እዩ እዚ ካብ ኮነ ዝሓን ንሕና ከምዚ ኣይሓሰብናዮም እዚ ጉዳይ እዚ ባእሲ ኣጋጢሙ ኖ ባእሲ ኣይኮነን ኣጋጢሙ እዚኦም ኣባትሮም ሒዞም ተዳልዮም ጎዮም ኣብ ፅርግያና ኣትዮም እንታይ ክትገብሩ ኣትይኹም ምስ በልናዮም ከዓኒ ዕድል ክንዛረብ እውን ኣይሃቡናን ብማህረምቲ ጀሚሮምና ይብሉ ኣለዉ ማለት እዩ እጂ ከዓኒ ንሕና ነዚ ጉዳይ እዚ ድሓን ፀገም የለን ብጌጋ ይሱእ ተፋህም እዩ ንሕና ከዓኒ ሰይናዓኹም መሲልና ሰላም ጌርና ኢና ክንነብር ንደሊ ብምባል ማለት እዩ ተሓተቲ ኣካላት ካብቲ ሻርዕ ዘሪባ ማለት እዩ ዝኾነ ይኹን ኤርትራዊ ሰላም ገይሩ እንዳነበረ እንከሎ ኣብ ሰላማዊ ሂወቱ ዝኾነ ሰብ ምዝትንክፎ ንዓና ደውሉልና ንሕና ብሕጊ ንሕተት ኢሎም ሰባት ወኪሎሞ ነቲ ሻርዕ ዘሪባ ማለት እዩ ብድሕሪኡ ከዓኒ ማለት እዩ ብሓፈሻዊ ጉዳያት ምስ ረኣና ኩሉ ክስታት ደእተናዮ ማለት እዩ ክንዕወተሉ ኣይከኣልናን ስለምንታይ ንዝብል ሕቶ ማለት እዩ ንሕና እቶም ከሰስቲ መን ኢና ንሕና እቶም ከሰስቲ ኤርትራውያን ኢና ኩሉ እቲ ጉዳያት ዘጋጠመና ማለት እዩ ፍርቁ መስተ ሰቲና እንከለና ፍርቁ ወረቐት ናይ ቃል ኪዳን ዘይብልና ወድን ጓልን ብሓደ ንቕመጥ ኮይና ዝፀናሕና ፍርቁ ማለት እዩ ሃራኒኡ ኣይፍልጥን እዩ ይብል
ንዓና ክነግረና እንከሎ ሃራሚኡ ብንጹር ክሕብረና ፀኒሑ ኣብ ከምዝን እዩ ክብለና ፀኒሑ ኣባላት ፖሊስ ሒዝና ምስ መፃና ኣይፈልጦምኒ ኣብዚ ጠጠው ይብል ይመስለኒ ብዝብል ዘረባታት ማለት እዩ እቲ ጉዳይ ተገምጢሉ ንዓና ከም ዝግምጠለና ስለ ዝኾንና እዩ ማለት እዩ ሕጂ ንሕና እቲ ዝኸሰልና ይኹን ኣካል ጣበቐልና ተሪሩን ክዛረብ ምሳና እንተኮይኑ ወይ ፀኒዑ ምሳና ጠጠው ክብል እንተኮይኑ ማለት እዩ ንሕና ኣካይዳና ነተዓራሪ ደቂ ኣንስትዮ እዚ ብዘይ መንዲልን ዕባያን ትወፅኦ ዘለኽን ማለት እዩ ብሕጊ ይሕትተና ኣሎ ንዓና ኣብ ገበን ይእትወና ኣሎ ንዓና ኤርትራውያን ኣብ ገበን ይእትወና ኣሎ ስለዚ ብጣዕሚ ንቆጠበሉ ወላቶም ደቂ ተባዕትዮ እኳ ንርኢ ዘለና ኣገባብ ናትና ዘይትገብር ማለት እዩ ንርኣያ እሞ ንስኣላ ብሕጊ ክትሕተት እያ ንዓና መሲሉ ክኸይድ ዘይክእል ብሕጊ ተሓታቲ ይኸውን ንምንታይ ኩሉ ሰብ ይህሰ ክንደይ ሰብ ኣሎ ብዛሓዳሩ ዝኣሉ ዘሎ ክንደይ ሰብ ኣሎ ኣብዚ ደቁ ዝዕቢ ዘሎ ክንደይ ሰብ ኣሎ ኣብዚ ቀለውዕ ዝምህር ዘሎ ማለት እዩ እዚ ሰብ እዚ ንምንታይ እዩ በቲ ሓላፍነት ናይ ነብሱ ክወስድ ዘይከኣለ ሰኺሩ ኣብ ፅርግያ ምስ ደቂ ኣንስትዮ ክዕገርግር ዝደለየ ንምንታይ ንሱ ዝስከሞ ስለዚ በዚ ብምባል ማለት እዩ ንሕና ምስ ቤት ፅሕፈታት ተረዳዲእና ማለት እዩ ነቲ ከምኡ ዝገብር ባዕልና ክነረክበኩም ኢና ብዝብል ማለት እዩ ንሕና ሰላም ንደሊ ኣለና ኢልና ማለት እዩ ምስ ዓበይቲ ናይቲ ኣርድልዋ ዝበሃል ናይ ሻርዕ ተማንያ ዝበሃል ናይ ሻርዕ ዘሪባ ዝበሃል ኩሎም ተራኺብና ተዘራሪብና ጉዳይና ክንፈትሕ መደብ ጌርና ኣለና ማለት እዩ እዚ ክኸውን እንተኮይኑ ግን ቀዳምነት ክግበር ዝግብኦ ነገራት ክግበር ኣለዎ ከምቲ ኣብ ቤት ፅሕፈት ፖሊስ ዝበልዎ ማለት እዩ ንስኹም ኤርትራውያን ኢሎምና ንስኹም ሲ ብሕጊ ድሕሪ ሰዓት 12 ናይ ለይቲ ክትንቀሳቀሱስ ኣይፍቀደኩምን እዩ ኩሉ ጉዳያትኩም ግን ከም ሸፋቱ ለይቲ ኢኹም ትጥቀሙሉ ንስኹም ንባዕልኹም ሕጋውያን ኣይኮንኩምን ዝብል መልሲ ተመሊስና ነይሩ ኣብቲ እንዳ ፖሊስ እዚ ኸዓኒ ነዚ ብኸመይ ስዒርናዮ ወረቐት ዘይብልና ሰባት ተኣሲርና ዝነበርና ካብ ቤት ፅሕፈት ኤምባሲ ማለት እዩ ሰዓት ክዛብ ሰዓት 3 ወጋሕታ ብቴሌፎን ብምክትታል ካብ ቤት ማእሰርቲ ኣውፅኦምና ማለት እዩ እቲ ንሕና ክንከስስ ኢልና ዝኸድና ጉዳይ ኣባና ገምጢሎሞ ስለ ዝነበሩ እቶም ኣባላት ፖሊስ ማለት እዩ ብኤምባሲ ስለ ዝኣተወይ ኣብ መንጎና ግን ብኤምባሲ መንገዲ ስለ ዝተሓዘተ ጉዳይ ንሕና ካብቲ ገበን ናፃ ኮይና ክንወፅእ ክኢልና ማለት እዩ ሕጂ ኸዓኒ ኣሕዋት ሓደ ነገር ክንገብሮ ዝግባአና ኩላትና ክንርድኦ ዘለና ቀዳምነት ነፍሲ ወከፍ ሰብ ሓላፍነት ናይ ነፍሲ ይውሰድ ቀዳሚ እቲ ክገብራ ዘለዎ ነገር ማለት እዩ ዝኾነ ይኹን ሰብ ሓላፍነት ናይ ነፍሲ ይውሰድ ካልኣይ ከም ተወሳኺ እቶም እንዳረኣና ስቕ ንብል ዘለና እዚ ሎም መዓልቲ ሓላፍነት ናይ ነፍሱ ኣይወሰደን ኮይኑ ዝኣገርግሮን ወይ ዝገብሮን ዘሎ ረበሻን ማለት እዩ ሸለል ኢልና ምስ ንርኢ ንሕና ንባዕልና ንነፍስና ተሓተቲ ንክትከውን ንግድድ ኣለና ማለት እዩ ካብዚ ንላዕሊ ዝኾነ ዓይነት ትግርኛ ክወስኸልኩም ኣይክእልኒ ካብዚ ንላዕሊ ዝኾነ ነገር ክዛረብ ኣይደልኒ ልዕሊ ኩሉ ሓንቲ ነገር የኽብለኩም ዝኽእል ንሕና ኤርትራውያን ኣሕዋት ባህልናን ባህርናን ንሓሉ ንሕና ኤርትራውያን ባህልናን ባህርናን ንሓሉ ምክንያቱ ብዘይብኡ ክንነብር